ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا مولانا محمد عبده ورسوله صلى الله وبارك وسلم تسليما كثيرا كثيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وقال الله سبحانه وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحج أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفس ولا فسوق ولا جدال في الحج سئل النبي صلى الله عليه وسلم أي أعمال أفضل قال إيمان بالله ورسوله قيل ثم ماذا قال جهاد في سبيل الله قيل ثم ماذا قال حج مبرور او كما قال رسول الله صلى الله تعالى عليه وسلم میرے محترم بزرگو دوستو عزیزو تمام تر تعریف تمام تر حمد و ثنا تمام تر پاکی تمام تر تھزر تو بجر عزازل تعبت امی خقدار سو تن تنہا حضرت اللہ جل جلالہ و من والہ کائنات ایک تمام مخلوق سے تم اس کو محتاج مجبور محض بے بس بے کس عرض مند نیاز مند تمام انسان چھ تم سندس دربارس کن ساری محتاج تو بچھوی عالم یا ایھا الناس انتم الفقراء الی اللہ دنیا کے انسانوں تو چھ ساری میانی بچھو امس رب دی تمس نی نکا امس رب دین تمس دی نکا سوچ سا ذات نشس ابتدا کن نشس انتہا کن اول القدیم بل ابتدا امیر کبیر فرمان رحمت اللہ علیہ اول القدیم بل ابتدا و آخر کریم بل انتہا سزات یتن ابتدا سزات یسن انتہا شیخن فرمو رحمت اللہ سیوست سیمال آسی نوس کا ناش کا تم سندی ذات بابا مرائی سیوست سیمال آسی سوی سوی کرز ہا زو یس ون آسی ون آسی نا ام سند یاد کیا یہ کر ام سند تذکر کیا یہ کر یس ممکن الوجود آسی ون آسی ام سند وجود ون آسی نا بیاگو واجب الوجود سچ ذات پاک حضرت اللہ کل من علیہا فان ویبکا وجہ ربک ذو الجلال والاکرام کائنات کے ذرہ ذرہ کے فان کتے عالم چھ کین روز نشوائی روز حضرت اللہ اوست سوئی چھت سوئی آشت سوئی اور تمام انسان چھ تم سند دربار کی بچھو توے کین چھ نماز مزن اسی عبادتن سردار چھ نماز اور نماز سردار چھ سجد
ibadatin hin sarda par tamik sarda aur sajdas mus kya jagah sa pura badan cha sa chumro mut emis am pat chuna sa zameen us par tro mut ye kalat dyak ye kibro kal etis khala kirah namaz pe subhan rabbiyal ala اگر تمس کن سجدہ تراؤن رب چھس دپان غذبہ تمام مخلوقوں ہندی ڈیڑھو تلن دروازہ تلن براندو تل کورمک چون کل کور میں یہ آزاد وہ جکا ون بھائی چون کل بے کن جائے ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہزار سجدوں سے دیتا آدمی کو نجات بے بسی تو بے کسی ہند کمستان رگڑا وہاں پانن بچار یہ ڈیک میجت کیا سا بچس محتاج بچس بے بس بچس بے کس بچس حاجت مند بچس ضرورت مند اگر نے ون دی کات چھے سمجھ جوان گس بچ کے شروع نا آج سن برونٹے جیسا برونٹے سے اس کے شروع نا تیلے اس کے شروع ریڈیو پر چلان کومنٹری اس نا چلان حجی شباب کوت بوچ ہوچ پتہ خود بچ بوزان حضرت براہ راست وہ نہیں کرتا وہ ہم اچھنے سو اگر کوشر تیاشی وچھن سوچ مچھن سکا ٹینٹس مچھ مشرق مغرب شمال جنوب لگڑ بیڑ زنان مرد کرہن سفید علم جاہل پادشاہ سڑک صاف کرن وول انہی وردی انہی رنگ کنی سنگ کنی ڈنگ کنی وردی انہی بریز امریکو میں کچھ پانی وردی آسی یت سکولس گئی یہ وردی یت سکولس گئی یہ وردی یت نا ہم وردی گئی ہم گئی تجید راو حضرت جب آئیم مالک رحمت اللہ علیہ فرماوان چھی مدینہ پاکہ شو آریا ناو اک ناو ہمائیم مالک فرماوان رحمت اللہ علیہ دار الہجرت والسنہ دار الہجرت والسنہ یہ مطلب کو دار الہجرت سجائی سگر انہیں جہاں پانین سری ہم سنچنے ہم کسٹمز تیم ترائیت دار الہجرہ پانین سری طور طریقہ ترائیت وَسُنَّا حضرت رسول اکرم انہیں سنت لہذا اچھو سری قسم وَبِ الْمُؤْمِنِينَ اِخْوَانَ سری چمکہ نس بچھون جمع گمج میدانی کے شمنا اتنا تھا من نس مزن چاہت تیم سری جمع گمج اور یہ محاجوز حج گئی کہتے ہیں چھے حجس تم کس لچھے تم چھے سیدیم کینس من اسمس مکہ چھے تروہو تیمو خانے کعبہ چھے تروہو تیمو اسن طرح فکری چھا مشرق اکشا مغرب اکشا شمال اکشا کنی ورد امیر ایستن غریب ایستن وقت قبلی ایستن یا میہی گناہگار ایستن کنی ورد نارتے کے جاسن کنوئی اے میں نے بچھونیو یہ میں نے اس کے شونان تمام پلو ولو کڑیت تمام سوٹ بوٹ کڑیت ننموری نتننی وڑننی آلو چلن پنجن پنجن ملکنی زبان چلن کنی زبان لبائک اللہم لبائک لبائک لا شریک لکا لبائک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک کنی آواز دیوانے کے مجھے حضرت رحمان سن جس محبت سندر سہری سارنی پنجن پنجن گونانی سے پھٹے سوئی تماما پنجن پنجن گونانی سے پھٹیچ سوچ سہری دیوان گمت کہاں نکوشی ہوں خاندار خانداری احرام گھنٹی موکلیس سنیم سنس خانداری انہیں تم سنس خاندار سوری موکل دن دولت ملک مال اتاکہ کھانے کعبت تان ترومت کیا ترومت کھانے کعبت سے لاغومت دیوانے گا مجھ میں نسمس سہری مکنہ جمع گرز کیا چک
آز گو سانین گنہن گسن مغفرت حضرت رحمان گوز گسن ایسے دویس بیشن کو این مقصد آز شاء اللہ تعالی ہوا مین ربوبیت مین وحدینیت مین طاقت مین قدرت مین عظمت مین بزرگی وچھو آز مین اسمس حجن طرح بگری پادشاہ کچھ تو وزیر کچھ تو فقیر کچھ علم کوش جاہل کو یقین طرح جاز فکری کو نہیں وردی لیت سوری کہ مکلم رب العالمین پنی بدرک پلو تانچنا سنمت کریت نیروات میدانی مکشنا من نس مزوات اور کر تیری مشی صبح میں سمکو کیا چی کہتے ہیں یہ قربانی دیت کر ترون وطن ترون عیال ترون بچہ ترون کاروبار ترون فیکٹری ترون بینک بیلنس ترون باغ ترون غرض کیسا ہے بس اس پانس ورے اس سوت سوت سات سر سے کرن لا پتو بچو بیچور میں حرم دنس کر سن پن پلو چ کڑس پلو چ کڑنو یہ چھ کر گئی نہیں لگا یہ نہیں ہوئی یہ نہیں گندن یہ نہیں پاچا کت یہ نہ مصر یہ نہ دیوانگی یہ دین دین پلو کڑی نہیں مس وڑن نہیں گچا اس اور تم پتہ جو مکے شریف اس کریاواں ڈیرس پہ بیا سچو جڑ جس تراو تم ڈیر کے آرام چس تراو نم ہچ اسن گم تم آسے شس تراو ہم پتہ واتن مننا بیت الہلی سکتی وضو چ سکتی پٹھ تا پکرائے ہندوستان چ زیادہ مصیبت آسان بچارن تمن چ یہ قبری قبری وار چھنا تن ہت چھ من جائے چھوٹ وہ کو سکتا باقی نہ من من یور پکی نہ من اٹا نظر دی اس پکان تا پوری جس نظر تے تریش الگ لگے اس کے شنان فروٹ الگ لگے کم کم چیز اج لگے سختی صحیح منی آج نہ چھ پتہ بے قادری کہ کل کے دن کہ مشت قادر کیا ہشتی من کیا بنے وچ جائی پیوں تے یود بیچار سچ سچ پکنہ شان اگر من نبر نیر پکنہ شان جائے اچھا قربانی کن چھن رات آنے اس ہوٹلس مس آج کل چھ منس مس بیت پر بھگوان سے اللہ تعالیٰ اس قربانی نا گری پہ یت تان اس قربانی جس یہ کرے نہیں بس آئی سم میون نار چالو لبیک سم میون یہ ونان حاجن بہ حاجن ونان حاجن سم میون نار ون چالو دون سہ کرکہ مے یاسن بیم تہ کنسی سنک سری مکلت اور صبحس یہ قربانی کرے نہ بہت ضائع کی بہ وات پگہ صبح وات بہ عرفات کس مدانس مس کت وات ث سمکھنہ خط ث یہ کرے نہ بہت ضائع یوت ہے مان مانہ خطر کورت مانس ناوس پہ کورت کور بکڑ ذائع بہت بہم پگہ صبح آفتاب آس ون کھسن بہ عرفات ووتم بہ نا نیرے دستی نہ میں چپل اس کان تھومت نبر کن نہ سلپ اندر سوزن اور نہ نیر بہ دستی بہ کت کر نیر آفتاب لوس پت پور انہ گٹ توتان پیارے بس ثکنا مے نش پیارے بہ نہ کر چون عیس قربانی گھر پہ یوتان نہ کر بہ ضائع سفرس مز کم تل سختی لجے پریشانی لجی کمرہ چو اس ٹھیک توتہ کر صبر یہ ون عش انتظامات تم پہ تی و کم انتظامات پتہ ون کمس تی سمندر اپار بہت ما چل ہم کیا چاہتے تی چل یہ امن شہر یہ سختی کرت بہ پرواہ کی بہار بس امک امک معاوضہ امک بدل امک ریوارڈ کیا مین ذات آ پگہ پیاران مدان عرفات اندر بانت تو تی انت حج کور حضرت رسول اکرم سمان سمان گئی تھی کریک گئی نبی رحمت صلی اللہ علیہ وسلم نیران یہ حجس یپر تی گئی یمن گامن گئی یمن گامن گئی یمن گام کس ساز درائے مدینہ پاک پہ حجس حضرت رسول اکرم سی یپر کن اس قفل سہ تہ رلو یپر کن تس قفل سہ تہ رلو رلان رلان امہ سات مکہ شریف قفل ووت اکھ لچھ ژوہ ساس
Good. Hath won't to shake Korboni suit Hazrat Rasuja. Kazmund. Wait. To mere muhtaram buzurgo dosto ihram chum gonumat kaje Zulhilifas mas. Chor do safar ek pat be itrado kesha bola ihram chugindit. Poj Arafat. Minna pet nuk tashrif Arafat. Arafat chakle so usa sabs. Jabli rahmat ke zamne sal cha hazrat rasul akar. Tachnu kul kot kain. Tachi sek. Tachi kain. Ele hele tamazat chne ke sana garmi his. Ichi pat ke sana double pat ami se ki sujan sek che wapas jama yor garmi. Im kain wapas jama garmi. Or reacti junuk. Reacti kesh. Yiretos. Ishi junchun az yo yos garmi hun dos yiret. Az os adre phone ay variya ja har gad dukhya is kam kvad tiada chasa kam zohras. Namaz har masmas. Tishne dare ni te lok chu chuar. Junuk shuriyat. Becha specialties 1500 veri kya hal aise. Na andaz kar so zohund mai. Hem patan vo charfat. Arfad par ek jama baina salatain timash musafir peshin digar aiki bangi deyo takbiro aur digar padan karo kashir banan asr namaz padit karo pat chuku fi arfa bichutran farzan maz akh farz haj ke haj se tara farz ihram gano niyat karin talbiya par arfat waatun aftab losne brond brond aur tawaf ziyarat ka chikran lekhan chho ulama e kiram kitaban mas lekhan sadan chon ghantan insat namaz par jama baina salatain sadan chon ghantan kari dua mootli pet hazrat rasool allah kisan ghantan aje ghoji pyara ulama waje packet badshah sun dekha ma کس گن ا یہ تو جی جن یو یو جو مقصد فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم الدعاء مخل عبادت دعا کی عبادت وچ گوج دعا کیا چھ مکہ شریف پر نیرن کئی کنڈ احرام گنڈ نی گئی کنڈ منا وات تو نماز پڑھنی کنڈ تلبیہ پڑھن کنڈ عرفات اس میں نماز پڑھنی کنڈ پتہ چھ اس قربانی کرے کنڈ خلق کرن کنڈ کنی لگائی نی کنڈ اد کیا چھ اصل کیا چھ اصل چھ گوج گوج سات چھ پتہ ونک دعا تمی ادر چھ نہیں تیار تا چھن تت می ہے نی کچھ اسان گڑون ست می جون 4.5 گھنٹہ کس گھنٹہ 4.5 گھنٹہ اسی بچ بچ ونی کتھا چھ جی بوز چکر انداز اد گرمی مزن 4.5 گھنٹہ دعا مانگی بی کی جت کرسی پیٹھ نہ پتھر نہ ادے اس موٹر اسا چھ کھتمت تم تا کسی اچ اڑ جی پیٹھ بیہن کمڑ چھ اس سنان روکھس گرا اسیت پٹ پھیرا گرا اسیت پٹ چھ کیا اج کر ساڈن چن گھنٹن ود ود حضرت جی رسول اکرم تیم ان شاء اللہ تعالی فرما حبیب اچ کورت تات تن باز پر یو کن چھ کرک میں ہمینی سے حساب باقی نبی انچ نٹ اس گوس نو فلن اس پٹ ون یت پٹ تولن ات یت پٹ گوس نو اللہ تعالی پر سن یت پٹ گوس نو اللہ تعالی اس لیے لہذا حکم نہیں پکتی مدانی معاشرس مز بروٹ جناز ونے نے بکی انچ پر سین بھائی یا رسول اما مس کے تو ساڈن چن گٹن کرین یہ سختی کیا تجک یہ سختی تجک شہزاد گیس دل کر بولس مزن شہید گسن کی تریش تریش تم ہود روس کان دعا فاطمہ زہرا گسن 18 بجے شمونڈ گسن تمہ ہت روس کان دعا فاطمہ زہرا سس تر فاطمہ زہرا سس کے شونا تر تر کے چھت تین تین چاند گزرتے تے تو وہاں چولا نہیں جلتا تھا تمہ ہت روس کان دعا گٹ پھرا پھرا ناس گسن دشت بارکس ہٹ کھس مس تمہ ہت روس کان دعا مدینی کے تاج دار کو پکوڑی گوی سوری امت فدا تے کمی ہت ریم 4.5 گھنٹہ رب چھو جان کمی ہت رچ
یم سری چار سور گھنٹہ چھ امت کی حضر کمی حضر امت کی جس امت چھ تیجی ونا اللہ تعالی دینی نجات یم سار چور گھنٹہ چھ امت کی حضر امت کی حضر کران دعا کسان یہ پوری وسان چشمانی بارکو کنی عشق پھیرانی کران دعا یتو یہ شمچی مئی زدر گھنٹہ بس ہوئی چھن نی لبی لباب امی حجک تو پوری زندگی ہوں اگر یہ سرکے کھوتوس کامیاب گو ہم پوچھا اللہ تعالیٰ میں چھو بچھو کنچا دی ونا اللہ تعالیٰ میں چھو تخت بچھن گل چھو بچھان تخت اس پر چھو اللہ تعالیٰ آس ہم پوچھا آئی کے بلاوان کیا دلیل چھے یا اللہ میں چھنا یم گنا اچھا ون یا اللہ میں کرتا مغفرت اللہ عزبا غزبا میں کرمی چھو مغفرت پانچو رب العالمین حجر مے کورمے مغفرت بیما چھ کی یا اللہ تہ بہ گری دراس نہ باب صاحب درام دائر کین تم سوچ بچار ڈسک پرابلم نہ متو صبا تہ چا ونچ تم اس میون تی کی ونم کیا ونم میون تی ونچس موج درایم نن وری مسجد انیت نو پترا تہ چا ونو تم اس میون میون تی ونچس رب نک فرلی ولی والد اللہ تعالیٰ فرما غزبت تمس تہ کر مے مغفرت ان چی پچ چی کان خود چت گو مانگن یا چت جی خدمت کرن چت جی محنت کرن ان تات پٹ روزک تات تہ کی تات کے سلام وہ مو گمار مز روزک بوچھ کی عرض کرا سو کی یہ کت پٹ چھ قبول گسا بوز ما اللہ تعالیٰ دی مون کیا چلی بے ما شے مگے مالس ماجی مون کیا شی یا اللہ پدس نہ تم ہم سای اشنا تم چے اش آمد پت اڑیا ایئرپورٹ سا اڑیا مجستان تمو چھوم دگو سون تی ونجس اللہ تعالی اللہ تعالی غزب ربن فرلی ولی والی دیا ولی المومنین یوم غزب سادنی کرمی مغفرت فرماما چھ حضرت رسول اکرم یس امید ونی ہوج مے گچھا مغفرت کیا تمس روزی شکس دانی یہ وزو سور امچ بنیاد کیا چھ مے تگہ نا ون سمجھ تو خدا سند خاطر فرمو اس امہ دہ ون مے گچھا مغفرت فرمو یہ بدترین گناہ گار کیا چھ امہ دہ اللہ تعالیٰ تمام مغفرت کران یہ کر اد کیا انشاء اللہ نے بلکہ الحمد للہ کورن کورن امی دہ تر ہاتھ تو پانچ سٹن دہن مز امی دہ شیطان پنس کچھ بتس مز چھکان پہ چل سا آقا یہ کس تاون پی آج کیا چھ مس گئی کیا ثے کیا نقصان چھ گوت تم سز کمائی کیا شیطان سز کمائی کیا انسان ڈالو یہ تمہیں مغفرت گوس تو یہ واتی نا ام سس کاربار سے پیو ڈوٹ ام سی ورش کمائی گئی ہائی تو ضائع امی تمام گو اتہ مغفرت امس ورس وہ بنوت کسان پہاڑ آؤ سن کسان یہ بنوت پن قوم پانس تین مے انم تمہ گناہ کر تمہیں موکلے تم سی یہ وات نت کیا کر مس مت بتس ات کیا کر تھی کتے ہو بے وقوف تہو نا پتہ عید عرفاتس مہند اشنا ہند دوست اہند احباب اہند ہمسائے سارنی کور اللہ تعالیٰ نظ مغفرت کیا کرن ان چتگو منگن تم کورن مغفرت یہ نت وہم گمان چتگو حج کرن چتگو احرام گنڈن چتگو تلبیہ پڑن یہ نت دھوکس مز روزک کس گھنٹہ دعا کر نبی رحمت بڑ پہ پور امت گھنس تر گھنا تر نا تر فدا ساڑ ٹور گھنٹہ کر کشنات کشن نا تی ات مند کشن یہ نا یہ دعا قریب اوڑ گھنٹہ آج آفتاب لوسنس یا کی منٹ آ ساڑو ٹور گھنٹوں پت عیس قربانی جس رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم جبریل امین گو نازل عرفاتس اندر جبلی رحمتس کے دامنس تل اونٹی پیٹھ منگان دعا جبریل گو حش سلام کرن عرض کرن یا رسول اللہ اللہ تعالیٰ سوزنو سلام اللہ تعالیٰ سوزنو اچھا
Bada Salam Shu Allah Tala Farmawan, Yim Arafatas Mazim Jamachina, Yiman Kurim Sadni Magfirat. Kya Kurma? Come on. Chikam. Chikam. Sahab sir, Sahabiyat. Panchu Mujud Hadrati Muhammad Mustafa. Huzur Tigay, Huzur Gay Khosh, Allah Ta'ala Kor Magfirat. Biladuk Bilal, say Espanya Panjai Duamag, Ali Rahmatan Jal Sayyidul Mursalin, Imamul Anbiya, Sayyidul Awalina Wala Akhirin Duamag, the Baghi Sahab Kaitibihan. Tipish Badamadan Duamaga. From Bilal the Kayman Gasani Nadas. Gay Sani from Huzur Sunad Divan. I said yet Shamya Nubuwatas Gatkar and Will Pompey, I said he ain't in Nibi Parkinson's. At Naka Kuswas. T.I. What should don't make you? Imagine what to don't make. The message is the word. Stay, Mamsun Kalgishan or Bordo. I should look at the Archichandas Harakat, Karan Atia, when you take your Harakat or not, like a real Barakat, Isha and Hamri, the Munchash. Yakaro. I shall be your heart's ground of snowball. Kuchum is June, Romalchum, Imamso. Be back is me, just some way. Gotcha, some of you on? I know. I saw her so windy. Mojizos means Nivis and Akalet, so as can't see Picorchin. I shall Huzur and us, the body correct him is and body correct him. Edge the Dallas was Bayan for Mansa. I was in Waraka, say Edge the Dallas must. Is Bronk can use Boza, Amy Avajo Sadni Pekin Boza, Akalet, so as to my Jim. If you're going to win, yes, I can't say crack what? Yes, not in a bosom. Yours Mojiz Hadrich Sulia Kramas. Folks, observe who knew now Jubilee. Mrs. Blazar Parkana. Allah Ta'ala sends me salam. So observe the Shubak Teshubin salam to other kings. Mosab observe Allah Ta'ala Susan Bashar, Kala Ta'ala Kur. Inna Allah ghafar li ahli al-arfat. Allah Ta'ala kor arfat chan tamam nukon maghfirat. I must rudu in the kayyam is no maghfirat. So have a good kosh. Maghfirat go. Do you say you got it? Mere bani kuri buji mojin jau kanav. So have a good kosh. Ridwanullahi Ta'ala alayhi majmai. I don't know what Farooq Azam. Don't you mold to moj me was ours? Allah Ta'ala could I sign me Arfat and Makfirat? Haja say Sam? No, Allah Ta'ala Makfirat can't the Adkirkate. Sardan son got and curta come Wadawat. Sardan son got and curta come Ahuzei. Sardan son got and curta come Mangamang. Him Mama Ramaita is Ramaita Wala Kidna Laha Rama, that's the Baraka Zikara. Mazagal Basar Chishwani Barko Kinyosi Ashikwasa Sine Bargasasi Talab the Talab Jamagas Damagosi Jamagosi Muntashirki Ummatas Gosia Ummatkis Halas Pergos Ramallah Talakarun Dilim Barakosi Be a Chen to be a Karar Medini Kitajar Youth Ursitic and Allah Tala Magfred Bey Sahabit Maganta Atika Gas Magfred Kaneta Atika Gay Nazo Sars. I was like, Umar, what do you want to catch me one? I was like, Timon Cabin, Timon Kipurgas or Magfirat. I should go Magfirat, Bahana Banya to Huzaki Agdas. Just like Corboni, whose water per Divas are sore, going to have Garna Krayamas. You shouldn't Chinese Gasan Azwa Kobul Arpatas, which had written to Sulia Kramanji, Corboni in his many others for Gasan. Kibos Pat. Tan Satan Mazas and Timan Sassan Seri, Gonagari, Gonagar, Gortek, the Jaman Manguni.
گۄڈٕ آسہِ تِمن پتہٕ منٛگنُک شعوٗرٕے، تِمن آسہِ دٮ۪ماغ خبر کَتہِ، دِل آسہِ خبر کَتہِ، تہٕ زیو آسن وَنان یا اللہ یا اللہ، تِمن کیاہ بَنہِ؟ اَسہِ ہے کوٚرُن مغفرت تِمن کہِ سون نہ ژٕ نہٕ مس، تِمن کیاہ بَنہِ یِم قیامتس تانۍ یِن ہے یور چٲنۍ داغدار یا رسول اللہ؟ عمر یہِ سوال آو مےٚ تہِ، کوتاہ چھُ عمر صٲبُن اَسہِ حق رضی اللہ تعالیٰ، عمر یہِ سوال آو مےٚ تہِ، مےٚ ووٚن جبریٖلَس، جبریٖل یہِ بشارت چھا مے کِنہٕ قیامتس تانے میٲنۍ داغدار یور یِن، تِمن کیاہ بَنِم؟ تورٕ آو جبریٖل امیٖن عمر رضی اللہ تعالیٰ عنہ، تورٕ آو جبریٖل امیٖن، عرض کوٚرُن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ چھُ فرماوان وعدٕ حظ چھُس بہٕ تۄہہِ سۭتۍ کران، یِم تہِ یور مٲدانہِ عرفاتس منٛز واتن قیامتس تانۍ، تُہۍ چھِو نہٕ تِمن منٛز، صحاب آسن نہٕ تِمن منٛز، لِہذا یِم تہِ یور مٲدانہِ عرفاتس منٛز واتن مگر شِرکہٕ نِش آسہِ تِہُنٛد دِل مُنزہ تہٕ پاک، مےٚ آسن زانان وحدہُ، اَدٕ ٲسۍ نہٕ کویہِ کافس سُم سَتن کہٕ تمام کو دُنہیٖکٮ۪ن تمام کوہن سُم ٲسۍ نَکھ پتہٕ گۄناہ، بہٕ کرکھ تمام گۄنہن مغفرت، کیٛازِ یہِ تُہُنٛد ساڑن ژۄن گٲنٛٹن ہِنٛز سٹ سٹ اَمیُک کَرُکھ نہ پاس، کَمہِ سۭتۍ چھُ یہِ دعا گژھان قبوٗل؟ یہِ تُہٕنٛز یہِ ودوَد، یہِ تڑپ، یہِ طلب، یہِ بے بسی تہٕ بے کشی تہٕ بے چٲنی تہٕ کیٛاہ چھِ نہ یہِ درد تہٕ غم اُمتُک، یہِ ساڑن ژۄن گٲنٛٹن ہِنٛز سٹ سٹ کٔرو بدٕ نِنازِ منٛز دُہ عذاب، اَمیُک کَروکھ نہ پاسٕے، اَمیُک کَروکھ یوٗت پاس، یِم تہِ یِن ژےٚ سۭتۍ وادٕ مٔدیٖنہِ کہِ تاج دارُ سلسم، تِمن کرو أسۍ تمامن مغفرت، مگر شِرکس اَندِکھ نہٕ کیٚنٛہہ. دُعا چھِ قبوٗل گژھان، یہِ چھُ حضوٗرن ہِنٛز سۄ ژَڈن ژۄن گٲنٛٹن ہِنٛز سۄ کیٛاہ چھِ وَنان بے بسی تہٕ بے کشی، سۄ تڑپ، سۄ تڑپ، سۄ قۄربٲنی، یوٗہی چھِنہٕ یِم دُعا گژھان قبوٗل. بُزرگو دوستو، ییٚلہِ خۄش گٔے سی فاروق اعظمن دوٚپ صحاب صٲبو بہٕ اوسُس خۄش گٔے، اَدٕ چھُ یہِ تِہنٛدی تُفیلہٕ تہٕ کیٛاہ چھِ وَنان تَمہِ قۄربٲنی برکت چھُے وٕنکیٚنَس اللہ تعالیٰ ژےٚ پگاہ واتن سٲری حٲج عرفات، اللہ تعالیٰ کَرِ تمام حاجن مغفرت، یِم تِمن مغفرت کَرِ اللہ تعالیٰ تھٲیتن اَسہِ تہِ تٔژھ. وٕنکیٚنَس چھِ حٲج کَتہِ؟ مِنَس منٛز، مِنَس منٛز تہِ چھُ سُے روٚٹ تہٕ ٹوٗرِسٹ سینٹر مٔشیٖد ہُنٛد تہِ چھُ، اَسہِ آمٕتٮ۪ن ہُنٛد چھُ سُے روٚف، مِنَس منٛز آمٕتٮ۪ن حاجن ہُنٛد تہِ چھُ سُے روٚف. اے خانے کعبہ کہِ خۄداے، اے حضرت محمد سٕنٛدِ خۄداے، أزکٮ۪ن حاجن کر تہٕ حجہِ مبروٗر عطا، حجہِ مقبوٗل عطا. یہِ کینٛہہ سا کیٛاہ چھِ وَنان ژےٚ دِوان اوسُکھ صحابہٕ صٲبن، تابیٖنن، تبا تابیٖنن، مِنَس تہٕ عرفاتس تہٕ مُزدلفہٕ چہِ راژٕ منٛز، یا اللہ سُہ کر تہٕ تِمن سارنٕے حاجن، یا اللہ یہِ أزیُک حج بناو تہٕ اُمت تہِ خٲطرٕ مغفرتُک سامان، ہدایتُک سامان، دیٖنس پٮ۪ٹھ پکنُک سامان، سنتن ہٕنٛز زندگی نِباونٕچ سامان، یا اللہ یہِ تِمن حاجن تتہِ دُعا کرو قبوٗل، یا اللہ تِہنٛدٮ۪ن قبوٗل گٔمتٮ۪ن دُعاہن تھاو منٛز تہٕ اَسہِ تہِ تھاو شر، سانٮ۪ن قبوٗل گٔمتٮ۪ن دُعاہن منٛز تھاوُکھ تِم شٲمِل، ہیٚرِ بۄن چھِ اَتھ دٲرِتھ منٛگان یا اللہ سٲری واتناوُکھ تور، اَسہِ تہِ واتناو مِنا عرفات، اَسہِ تہِ واتناو مِنا عرفات، أسۍ تہِ واتناو یِمن حرمین شریٖفن، اَمی برکت کر سانٮ۪ن بیمارن شِفا. اَتٮ۪ن یہِ خط کٔژ ووٗنٛٹ ٲسۍ گۄڈٕ وٕنۍ، پَتہٕ کوٚرُکھ تِمن ووٗنٛٹن نہر، نہر کیاہ گوٚو نہر چھِ بوٗزان، نہر کَتھ چھو نہ عام طور چھِ جانور یِوان پاونہٕ، پَتہٕ تٔمِس لاگان ہٹِس، اَتھ چھِنہٕ یہِ گوٚو ذبح کَرُن، اَتھ کیٛاہ چھِ وَنان؟ نہر چھِ وَنان، اوٗنٛٹ چھُ آسان کھڑا، مےٚ چھُ وٕچھمُت، یہِ گۄڈنِکۍ گٔے لٔگۍ حجس گٔے بٔے أسۍ گٔے تور گٔے پَتہٕ تِم نہ تَتھ سٔرکٕلَس منٛز ژانان تِمن پانٛژَن ٲٹھن ٲٹھن دَہن ژانان اوٗنٛٹن، پَتہٕ آسان دَہ بَڑٕسان پَتہٕ تِم چاکہٕ چونٛکر، تِمن چھُ آسان سُہ بٕلیڈ نہ زیٖٹھ زیٖٹھ تَتھ سۭتۍ نہ یہِ شاخ ییٖژ نہ یہِ کھجر تَتھ، سُہ آسان چھُ زَبردست، أتی چھُ سُہ پَتہٕ ٹیکٹِفُلی تٔمِس آسان، تَتہِ چھِنہ گردَن چھِنہ آسان بۄن، أتھۍ چھُ ژھٕنان یِتھ پَکان پَکانٕے چھُ ژھٕنان کٔرِتھ، ہُمِس چھُ خوٗن وَسان، سُہ چھُ أتی کھڑا روزان، خوٗن وَسان وَسان وَسان، ییٚمہِ ساتہٕ أمِس سورُے خوٗن مۄکلیو مےٚ چھُ پانَے تَرختہٕ پٮ۪وان، پَتہٕ چھُس پانٛژھ ہٲٹھ یِوان، تٔمِس چھُس مُسلہٕ وُسلہٕ والان، پَتہٕ کیٛاہ چھُ گژھان، مےٚ چھُ اَتھ چھُ آسان اوٗنٛٹ نہ یِتھٕ پٲٹھۍ، اَتھ گژھِ آسُن بَڑٕ ٹیکٹٕس گژھان آسٕنۍ اَتھ خُدا رٔچھِن، نَتہٕ گژھِ نہ یہِ واتہِ نۄقصان.
فرمان حضور صلی اللہ علیہ وسلم کے ترہوٹ ہونٹ کس ہونٹ کس ہونٹ اچھا مشی وارکار تو ہے شونا کارن قربان کر کران تے چھو نا مول موضوع ایم ساتھ یہ پتہ ٹکلی شاہ سان گنڈت پتہ کر یہ کٹ انون پتہ مارن حضرت دوبس نشن پکان چھا تو ایزن گئے اچھا پئی بن پکان چھا پٹ میں زنگ شروع کا روٹ میں اد کے پٹ میں زنگ سٹ سٹ چھ مگر سٹ مت راو ہن ایم چھ زبردست پک رکاوان چھا سانکن نا اے بیٹھ پا ہمارا ترہ ہاتھ چھ ہاتن ٹکرین منز گینجت اور اونٹ چھ سٹ سٹ کران تم چھ پان سٹاں بگسا نبی زند شراک زبا صبر تمیز پیو نا پاکن آون صبر سے تری ایک آتھ پی کنی مونٹا حجیسن مانچے لیکن مونٹا چچا رز بہت بہ گا دوان دوان مے گو ذبح کر حضرت محمد جی حضرت اسماعیل لگو شراک ہلکہ مبارکس باب صبن ابو الانبیاء حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام مے لگائی شراک نبیین ہن سردار حضرت محمد مصطفیٰ مے ہوت سعادت مند اونٹ کس چھ سوس دپان بچٹ رز بہ واتا دوان دوان ہندن پائی بارکن تل مے لگایا شراک حضرت محمد مصطفیٰ تشینو مونٹ گا یہ کٹھی پکان سو اس مونٹ اس رز سٹا مینت مینیو کس گئی کس گئی ہم ستو سا کشار آک صاحب صبو اس ترہوٹ وجی سے زندگی ہم ستو سا کشار کس وجی زندگی ترہوٹ وجی پتر روچ ستر کس روچ اچھا علیو سویت رجل فرما علی آناز بند مئی مول تو موچ کیا ہے کیا حکم چھو فرمان بہت تھوکس ہوئی کیا فرمان سا کیا کالے ساڑھے چوڑھے گھٹن کڑا بہت تھوکس ہوئی بہت ہم ستر کارو سے زبا ہم سترن کارت سے نہر کیا کر مجھے اگزون راکٹ فون کران ہے کیا ہوانا ہو بہت سلام علیکم وآل نو میں از آن لائن کرو پر کوئی نہیں کیا کر امس دا چیز دا اکنامک اس سی کمی سی تے بھائی بھائی سے نہیں فائی ہسٹری پڑھنی نس منیا اس کم بنا کہ آن لائن ہی گس منیا نماز تے پڑھیں مو من اس کہ دو دوس موش ہو جیم کوئی پوچھن تو جی بوٹی گار تے من کی مانت تے نس منیا اس گچھ کرن آن لائن ہجٹ آن لائن گچھ من کہ من جی نماز تے گچھ آن لائن ہی پڑھ من چھ آن لائن ہی گوم سوری حضورو کر کس تے شنی اک کٹ بچ تا گا کرن کیا سا سا گسی لان خراب تا چھت وجی اس محنت کرن تا چھو باغ ونیو تا چھ پین میانگی نی سا شنے پتا ہی کوش جانے بھر چھ تا چھ بچ خون تا چھ نیجے اندرو مرکشنا سکشنا موچ سا چھ پتا چھالو گسی پتا سمدرے چیم چھ ٹائل تا بہترین ٹائل گسی چھ خراب پت چھ اندر آنو نمونڈ پت چھ دپان نیچو ہے منا چھائن بابا فرصت سی کس کرا آن لائن تیل کیوں چیزیں پت کر ٹھیک کیوں کر ٹھیک کیوں سمجھو قربانی کہ سٹ سٹ کٹ سن کیا یہ چیز سمجھ یہ کٹ سن سٹ سٹ جگ اکی وچ حضرت اسماعیل کیا حال ہے شاید تم ساتھ مدد ترہوٹ ترہوٹ کری زبا کس کری کس کری تو میرے محترم بزرگو دوستو چونکہ سری منس مس پگہ نیر وات عرفات تت گھک مغفرت تت کیا گھک تت کیا گھک پہ روز زو دشمن تم لڑ تم کے ڈالنس بی اندرم نفس بی نبرم شیطان اللہ تعالیٰ نیر وس بس مزدلفہ پہ نیر صبح صبح آفتاب کھست نیرز ام پت تل ست کنہ تم لگاو بڑی شیطانس چھن شیطان یہ شیطان یہ تک لب لگاون کن یہ چنان یہ شیطان سنان یارن سٹی ونا یہ زن مے گئی رات مغفرت اند وند گو مے تمام گنہن مغفرت بہ صاف تو پاک تو تھی زن ماجہ زاس لہذا کرت آز تا اس میں زندگی ہائی تو ضائع کر تاونس اس بہ لوگوں اگر نئی رات بہ واتا تور مے کتن جگہ گچھا یہ مسئلہ حل لہذا کر اسے زو وندا اگر کہیں لئی چی ونا مے نش یہ زن مے چٹ سن یارس مے کر رحمان ست یارس تک عربی پہ پڑھن دعا مانے تمیک رحمان رضی شیطان ناراض رحمان ردن رحمان
Hazrat Rahman Raji Shata Remit Sutsan Yaras. Shall a kind line, Shiara Sati. Ponson Virgin is Yaras as a Mr. Chatavish Sati. Or Tampas Malatala near Badawan the Mavad Bakut. Or Ban Gasmas. Visionate the cutters to Mutas the Dandas lying shark, which are Nafsa shrine lying shark. Yem Nafsan Burbat Kurtuk. Nafsan Kernam Adalta Madal, Nafsan Kernam Zadal Shay, Nafsan Lurim Krayhin Kadal, Nafus Mion Shatanas Badalav, Nafsan Morus Wai, Kadid Rudum Gate, Achehe Yim Kartal Wai Hasaki, Azvaitas Kartal. Was not so Chakortas were locked as Tavnas. Atara Kodais Nishikortas do, Rasuli Kodais, Jahanamas Retornas Nazdik Watun, Yahus Minus Mukadaras Mazan Bodus as Hajjas. That Akornam Rak are Fatas Maz Makfirat Shet, Harnap so as lie with a shrak, when I ease and it's a message. Mana Paka in a Majapat, Pussy as a shrak liar. Pazuma Latala as a near cuss when you got the wife is Yarat. The wife is Yarat Karingate, Suchuk Mewuchan, Bussot Sucha, Achavana Yarat. Not so rat quit off as the card magar now badlos, Kaji Badlos, as national Guanahan Magfirat Sukumut Arfatas Mazan, Nidimusubas go Minas Mazan Kashna Shatan is the like Kanye, Nafsas the Lago Shrak, Nashmo Shatan suit, Nashan Nafus suit, Nachuana suit, Safa Pak took the 2 1 years in Majazak near Kasma Karma means Kane Kavastav, when character means Kane Kavastava, but it came a character means Wujudastava. Makarakse means wujudas gath. He means Hadhrat Rahman is gath kai farmo Hadhrat Rasool Akramo. He means Hajjul Aswadas bos kai ye. He means gashi mausus gathar mekar Hadhrat Rahman is jis dishnis dishnim barakas bos. He means multazamas nalam ati rati zan rohtem Hadhrat Rahman nalam ati. He kaifir gashi se bata hai. Uchu hajj. Mere muhtaram buzurgo dosto vich sori qurbani pet kat kat aaj kya ch qurbani acha akshuna me odre phone sir do naz man tot karna wa tech qurban ese ese karan tot hos karan sukai man te na baba ina shin sakat ichi haj ken arkan mas ak arkan qurbani kya ch it word namaz man sh arkan takbir tahrima ruku sajda qad qiyam chna im sh arkan kin tese tawajjuh meharbani ithe poch haj ken arkan mas ak arkan matlab ihram lagin ak arkan muzdalifa mina watul bya arkan arfat watun bya arkan rat muzdalifa rat jin bya arkan kanyalain bya arkan Korbani karin bya arkan maskasun aur tawaf ziyarat karun yim cha amik arkan pad go garish tawaf korbani so cha Allah tat kya var cha hajj korbani yi cha hajj arkan namaz arkan atma kar khud su chike na milmish ko korbani se Allah karin pad nigahi karin to garas garas sori korbani pe chala kar pe chala bad pahwa Or Korbani is one of the other two women. It shouldn't Korbani, but you should Korbi or Rabbani. Catch it? Youth, youth, Korbani, D. Two, two, Mr. Allah Talas and Korb Hosilas. Catch the son. So happened in the Korbani, Watan, the Tabian. Tabian and the Korbani, Watan, Istiman Taluk, Billash, Sahaban, Tabian, Tabian, Hakan, the Tatuajit. Taba Tabian, Hakan, the Tabian, and Wajit. Hazrat Mahbub Subhani Sheikh said Abdul Qadir Jilani was now some small irrigators. So Sayyid, but the Sayyid is his case. Now he is Korbani Din, Tor Watan Son Shekulal. Son Shekulal must Watan in Tempatia Mai Vilitim Hakan Son Shekulal. She pardoned Pan Korbani, other Korbani sit and admire human Maka Bagari Maka, human human Shadri Akavili, Aganitu Huntas Kirkar, till she is Keshona Kahwane Vitil. Asan Faramosh, Amir Kabir, Mir Sayyid, Ali, Hamadani, Rahmatullahi, Rahmatan Vasya. Bitiman wrote was on Hadu Bulbul Kashmi, Hadu Bulbul Bulbul Abdul Rahman, Timus Turkey Petam. Zadava could you see the Dutnas? Islam is Bagas, you polly and the Hutter.
और या इन यू फुल यू ही, बाग बनाने के लिए मेहनत है, बाग उजाड़ने के लिए कोई मेहनत नहीं। इस बाग को बनाने के, इस्लाम के बाग को, दीन के बाग को, नबी के सुन्नतों के बाग को बनाने के लिए हज़रत अमीर रहमतुल्लाह अलैह सातत सादात कुछ फलन सईद सर फलन सईद सर ये उस सईद वईद कहीं ना कहीं कहा ये उस सईद वो सोर वर्दी चस् अपुज ये यूट ट्यूक अस सुबह गे वो मे गाश आव तम पत बिचार गाश आव नाव ये यो यूजन पत मंगान तो बेवकूफ तम सद मरहूनी मिन्नत सोरे कौन कुर्बान तिज खानदारि कर मोड तिंद बच ये कुर्बानी लज अद गो ला इला ये यू ही गो सोरे कौन कुर्बान कमो कमो वतो कि आम तम दौन कत वत पहाड़ो कि आम सतत सादात सहि खन चुन मसल तिंद बैतुल खलूक मसल तिंद वजू मसल तिंद आराम त्रा मशीद ये न अस ये कि गई वाले लटे तुर तो गुम तथे ब्रो गई गोडनच लट गई तौर तथे उस टर पे अतना अम किस दमस पे खतर उस गाड़ गन बन ग कमो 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 कम पहाड़ो कि आम पट आई लिहाजा अगर नम योर यून कतम से मिन्न अद क्या थो तम सिन्थ पत् सोच नचू दस नियर से गई अन तम तथ हथ तम तई तम तम तई ये दफन गर गो खुल नसीब सोरे कौ कुर्बान ये यूत कौ कुर्बान इस्लामुक बहार आव वजूद मं इस्लामुक बाग आव वजूद मं नबी सिंह सन्नत आई वजूद मं तो बुजुर्गो दो सही सोरे कौन कुर्बान सोरे कौन कुर्बान अल्लाह तला कर तम सुर्बानी क्या कर यू ही गई यू ही यह बाग आम अस क्या कोरस अस तुम सीरत ताक्षस पे क्या वन अस क्या कोर आज से बोड़ दो अन सा माज ठीक माज पत् पर्वा शरीत मुखालफत पत् कर अयाल खान तु खानव अयाल अयाल खान तो मगर फल खान जन थप दीजन अच्छा तथ वन मंजूर पोराट यह खराज अकीदत कमिस मीर सैद अली तो बे मे सथ खानदानि मोड बनाए ते हे तिंद बचे ये तिम गई ठीक कर दस बागस बचा इस के लोग छोटा वोटा वो उस बाग बनोमुत मे ऐ त्रव तथा कर सफाई बन तमिक जरूरत मगर बदकस्मती तावन तो मुसीबत ऐ त्रोव पन ठोट ते बागस क्या त्रोव गाल वह गो डल डल वह तट क्या हाल तथा डलस कर्चा बोतल आदे लक्ष बद बोतल वन तथ तल तम हाउस बोटन तल बिन इन हवा इन अद क्या गक और कनन वल कम तौर गैर मुस्लिम कनन वो गई क्या बदरव त्रोव सह त्रोव तथा बागस क्या जवाब दिख पग हजरत अमीर कबीर पोराट खन सी कौर तो खराज अकीद अत अमीर कबीर कस कर खराज अकीद डॉक्टर सबन कौर डॉक्टर सब उस तुम्हें जाना अलामा इकबाल तो फरमो तम सईद सादात सादार जुम सईद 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 मामूली हस्ती सो जन तमिस क्या पर्वा बे नबी सी खानदान मज तमिस क्या पर्वा सह कर लुकन शफात ये गुस मक शरीफ गा ती बिह ज्याद लोल उस नबी सिंद दरबार मं बिह तमिस जजामजदस ब्रो ब्रो कल्लाफ क्या गो तौर योर डेजर्ट ये ना पहाड़न मज क्या कर योर पहाड़ चट चट क्या कर योर तम से पता तम से पता क्या सोच ना तम अक्त कर लुकन शफा मगर तम से पता यह कौरबानियो सोरे चीज अंदा यू ही मे मिल तवे फरमो सईद सादात सईद सईद सादात नबी सिंदो सादात सईद सईद सादात सालारे अजम सरदार कह सईद
مگر سالاری اجم یش ہون اش چارن ہون وات سید سادات سالاری اجم دشت وہ تقدیر معماری امم ازیک وشت کزیک چھ سون زی جم چھ ہزن بنی مت کمن پد پد چھک پکان جس کال سے کڑ بونی خوشی آلا والا کنا رات دو سے رات اس بوڑ دو منو ہوتا ہت جے میر کے بیس اسی توڑا آلا والا تم سے تربت مزو اس آلا نہ آ کوشڑو می ہا کر سوڑی کڑ بار می دین خاطر تلا دین گیت کس باغ وچ تو کڑ مت کی اچھ می نا چھن گارن ہن تیو تیم گار کیا چھ کرار می ہا چھ چون افسوس چھ سوڑی بدرو یم تہ گن نین بدرو چھ کت باغ اس مس تراو یہ باغ ہا اجڑو وچ منیا گو نہ کشیری نے ساتھ اس پر نہ گاڑی کے ساتھ اس پر سوچ گاڑی پگڑ پون گاڑا کیا چھ تاتہ کوتا چھ گان جی وما دیوان نہ چھ نیچس من چنس دین نہ چھ زنان مز دین نہ چھ بینن مز دین نہ چھ کورن مز دین نہ چھ مولس ما اتا چھ چھ کیا اتا چھ سو بدر آباد گرن سوری بدر تم بد اخلاقی تو بد بدکار تم تراو ساری ات کے شنات مینس دین کس باغس اس کے جواب دمو پگا تمس یہ نبی پاکن برونٹ کھن سے گژھنا مقدم دائر کر مے حس کر سوری کر مے نہ گوتا گھر تہ گور مے واتن نصیب گھر واتا بن نصیب تروہ تروہٹن ورین مز اس کیسا نہ تروہٹن ورین مز دہ وری نا بالے گی ہن با تم پتن تروہ وری جی تم پتہ دین کی محنت خاطر کس وے چ شکنا گھڑ تی جوان مج گل کھیت کڑ خراجی کی دت پیش ما بزرگو دوستو کل پوچھا جائے گا قربانی ورے چھن دین یوان نئی زندگی مز دین نچی عیالس مز دین نئی محلس مز دین تقریر سے چھن دین یوان تقریر سے تقریر وجود میں آئے گی کتابوں سے کتابیں وجود میں آئے گی راستہ وجود میں آئے گا علم ملے گا لیکن دین جو آئے گا وہ تو قربانی سے آئے گا اللہ تعالیٰ نے کوری فوصلہ تے منو قانون یون والذین جاہدو فینا لنہدینہم سبلنا یہ سائے سانے وجہ میں تقدو کری محنت کری کوشش کری اس یوتا قربانی کر تمیز موجود تیوت ہدایت اس واتاں حضرت شیخ العالم سنجھ رحمت اللہ علیہ گردی ہنجی گردی نالا ہنجی گردی ہنجی گردی ہنجی گردی واتاں مطلب کہاں سانا کاؤ گاٹل نا کہاں اس معاش کاؤں گاٹل لی جت لیو آنے یلنا واتاں چلے کہاں اس کا اتاز کرو چلے اس کا یلنا واتاں ہوئی اس جو ہوئی وما واتاک سے نحس اس کا واتاں تو تیل میں پڑھ نماز تھی کیا امام صاحب سمجھتا کہ تیس نماز پڑھ تیل میں گس حجس تھی کاتھے سمجھائی وہاں وہاں تا کہ تیس تیوتوار چھو بانک سے نا تا یہ تیس نماز پڑھنے تیل کیا کرنے آگ جمعہ دو یور نا تیل کو پانی ہے تیوار سکر پانی کوشی ہے تیوار اللہ سہا سکر پانی کوشش خدا ایش پتا تو وہ انہوں نے تیم سایدی تھی وہ انہوں نے سایدی ہم سات کہ مخلوق ان منی اللہ تعالی مدانی مش یوں تو می سات میون ابراہیم اسلام نارس مس تو کیا کرو نہ روز بڑ بیان سوال لاکھ من لکڑی چ دزا پڑھن دشن ہڑ کی پار نہ یہ پر وڈان تراو نہ چاہیے دشوری حضرت ابراہیم علیہ السلام کی پر تراون سہی من اج بن سے یا اللہ حال سے پتہ نار کیا ہو اس کیا ہے کو کہت وجہ مزید سر ہے ژے کیا کرت رضی اللہ بغیر پتہ کس نا ناگس پیٹھ تا تجم اتوچ مزن تر آب قطر اخ ات کیا یو ترو ایمس اسن سے اسنس کنا اسنس نہ بیٹھ باو دل سی گس نہیں سی کیا قطر کر ایمس واش او شی بس تا رضی اللہ تو مت کو سال استم بنو اس یہ سب بنو تم تم یہ اعتبارون آب قطر یہ اس مشت یا اللہ اگر اس تہ گژھنا ولی ہند زمانس منز ہمر اجتماع کر ہو زیادہ اگر اس صحابن ہند زمان ہمر اجتماع مگر اس نے اخر زمانس منز وہ یہ کیسا گاڑیو کنڈیو یہ بجو ستر کون سکور سو اللہ تعالی چھن وشان سو چھ وشان مے چھ پتہ ای کیا چھ من امس کیا چھ امس کو چھ امس کو زای طلب چھ می دین چھ ای دپا بجی ما سوری کر ہب کورمان تو بزرگو دوستو اللہ تعالی جن عمل کر نقطہ ہو لہذا گئی قربانی قربانی ہوں چھو بناؤن بزوا سے اچھا کل کچھنا پا ایم ایمان دہونے اللہ تعالی کرین تیم تیمان قبول تمیشو ویڈیس شوئی کس ویڈیس پوئی
اکھ دو تھا یمن ماہی ذی الحج کن دوہن اکس ویری ساک اکس دوس اکھ وجوک ثواب اچھا وہ بیاکس کیا ونان نیم روزن کچمی ازکی پٹھے روزو دعان مز پگا آسن عرفاتس مز چبیز پگا مز اگر میون مانک ظہر پہ بیہ کھسنا مغربس تان خدا ممر گئی نیبر کرا کرا ول ما یہ نت ناٹ تو چوچین یہ نا دے کھانے بیکری وہ کیا تم دونوں تیل انان بیکری ہم سنس لوکچار مجھے اس زہ کی وچ بھر کت تم سات چوچہ وری تو کلچہ پتہ پہ ون تو بھر ہن تو ون تو یہ ون تو کنجی کنجی کلچہ ان تو تم دونوں انان سنس لوکچار آج کال تو پگہ بیکری آسان لہٰذا بہت پگہ دہس تو کل کے دہس چون عرف کر آتوار لہٰذا آتوار دہ اس روز روزدار تمہیں دون ورین ہند ثواب کچن ورین اور بی فرمو حت پیر فرمو گنو طالبینس مز اس عرف دہ کم دہ نمازی گھنان پیشن پتہ دگرس تان پیشن پہ وقت ثور رقص پہ کس رقص اخ طریقہ حضرت پیرن فرمود زز رقص پہ دہ رقص پھر سلام اکس رقص من پہ سورہ فاتح تری لٹ تھو یاد سورہ فاتح سورہ کافرون تری لٹ کل یا اہل کافرون کس لٹ سورہ اخلاص قل ھو اللہ احد اکہ لٹ الحمد شریف ترے سورہ کافرون ترے قل ھو اللہ احد مگر یہ پڑھ یہ سورہ پڑھ بسم اللہ ہیت تری لٹ پڑھ مگر تری لٹ پڑھ بسم اللہ کت تر سمجھ چو کت اکس رقص پڑھ سورہ فاجہ تری لٹ کل یا کافرون تری لٹ قل ھو اللہ احد اکہ لٹ تمہ پتن وس کیا ونان رکوس پتہ کر سجدہ پتہ پڑ دمہ رقص تی پتہ پھر سلام پتہ پڑ بی رقص کل پڑ کس اللہ تعالیٰ فرشتن فرماوان حت پیر لکھان اللہ تعالیٰ فرشتن فرماوان اے فرشتو گواہ روزو مے کور امس تمام گنہن مغفرت تمام گناہ کرمس معاف امس ژور رقص کم دہ پن سہ کم دہ مارکیٹ سی مز پتہ واتی شام تو پتہ کیا کرک یہ اخ طریقہ یہ نوجوان ہمت بیاک طریقہ فرمو حض پیرن نا سون نبی رحمت دونوں مجرن ڈسک پرابلم کیا کرنا وی تیوت بیاک طریقہ نماز ثور رقص پہ کس رقص اکوٹ تم پہ اکوٹ اطیاتس تی بی فرماو اکہ لٹہ پہ پریت رقص پہ اکہ لٹہ سورہ فاتحہ کیا پہ اور پنچہ لٹہ پہ سورہ اخلاص پنچہ لٹہ پہ قل ھو اللہ کس لٹہ ژون رقصن کس گئی زہت فرماوان حضرت پیر رحمتہ اللہ علیہ اکس حرفس بدل حرف کن کل گو نرف بلکہ کاف لام گئی زہر اکس حرفس دس پتہ الحمد شریف پتہ پنژہ لٹہ یہ اکس حرفس دس اللہ تعالیٰ اکس حرفس لکھس اللہ تعالیٰ زٕ ساس نیک کس ساس کس ساس یہ ہوتہ لانہ مزہ پرچہ رٹان بیکری والے نش فرموک جنتس مز دس اللہ تعالیٰ اخ محل جنتس مز دس ہے بڑ مہن یہ پلاٹ اخ محل دس تمہ محل لمبائی کیا کھجر کیا پانچن ہتن ورین ہز وت کرم دہ کاندر ترن قربان ماز ترن بہت جوک سن بکس امہ سات سی خاندہ بنے پتہ انو یا سن ذہی زینت کیا ان یہ وقت کر پگہ کیا کرن سہ کر سورے یہ وقت کر پارک یس یہ نکی زینک یل ثیس قربانی دک ادھ دی اللہ تعالیٰ یہ پیونٹ کرو سری اللہ تعالیٰ نیش عرفات کی صبح قسم ہاں ول فجر و لیالی العشر ان کہن شب دہن شبن ہند قسم ہاں اللہ تعالیٰ بیہ ہاں نیم عرفات کی صبح قسم
أمي هاسان سري سها نير س خرج هاسان درامج ديوان وار هاسان تيم وش خدا يستجيب قصون مو قصد تاكي داك جند هر سالين زبان المشا هاسان يكوني نار لبي اللهم لبي لبي كلا شريك لك لبي إن الحمد والنعمة لك والملك ليش هاسان كوني نار خوش رب العالمين قصان يو ملکو وچوبا بکھرے بالوں والا گردہ آدود کہا کیا کیا شمپو سیمن ویڈین مطان کچھ آج کیا شرط کالز گمت کچھ آت ریشس کیا چھز گمت گردی سکت تم پالو چن سی کس کم کم فرشن اس کا آسن کنی مینی وردی اے ملکو بیج نار جوان دبان لبائک باس سی لبائک باس سی شوگر مزداک جن ملکو اللہ تعالی والا ملک یہ ملک وانا یا اللہ کا اتفا جزداک جن تیزی روزیو توی گواہ یم آئی ونچی مینی ساوانا مجھوز طاقت وول بگرک عرفات اس مزدی مغفرت پکان پکان تی کارک مغسری شمدان کنی نارو چھت تاک پریش چنے دلن مچک بیچے نہیں تی بے کرری اے ملکو تو روزیو گواہ آپ کی بنتی مغفرت اور شوالی ونچی کلگت تیمن سانی چھا مغفرت کرن ہی جماعت تھوتن تیسی سونا یال تھوتن تیسی سونا اولاد تھوتن سن ہمسائی تاوک تیچ سن اشناو تاوک تیچ پور مغفرت کر ایمانک نور کراتا ہدایتک نور کراتا پنج معرفتک نور کراتا ات دیر تیمیس ضرورت تیمیس کراتا تیمیس مقصد تیمیس کراتا حضورن پیٹھا یاز نا تھی پیر نہیں کیا کرو وقت یاو نہیں تھا اچھا میں چاہی شک دو شفا غدر بیمار چھ بشیر احمد خوص اللہ شفا عاجل کر بیش ظہور احمد شال دلی من سوار یو کرم نہ میت دو اللہ بیمار بخش شفا صحت کامل کرو کتا قوت بدن کرو کتا سلامتی تندرستی کرو کتا تو بزرگو دوستو اجرات اس بکمت کی جائے نکا لکھنی تمس بچی پور نکا دی پہلے پوری اللہ تمن کر خوشگوار ازوجی زندگی اولاد صالح کر عطا چن سکون کر عطا سارنی کورین کر یا اللہ دیندار جوڑ عطا دیندار جوڑ عطا تمن کرم تمن کر خوشگوار زندگی تم شکیمن چ کاشت کے شونا سوی مسجد پاکس مز دی اس میں اگدو کرم گزارش تو انا کلا کچھ اللہ تعالی کرین تمس دین تے آباد امین کی امین اخ کرو نہ پان تو امین تی کی اس بچا کنے کی انت جن کی کلا دین تے کرو صاحب دنیا تے کرو صاحب نبر کنے واج لوکن سہولت اندر کی جوی چھ نماز یا اللہ امس وات نہ دنیا اس مست سہولت قبر مست سہولت حشر سمست سہولت اولادن سہولت اے اللہ سہولت بے کرس دنیا تے دین گرک کر سکا یم یت معاونت کرا یم انت کرا تا اللہ ای سوری تعمیر شرا یم ایم اٹھ دے چھ اللہ کام زیاد تے سری چھ کرا نہیں مچھے چھ پت یا اللہ یہ مت کرتا کہ ہم اس تو نہیں زائی یہ مش ضرورت تمن کرتا یمن یہ مقصد تمن کرا اجا اوذر کرنے میں گزارش ایمس قربان اش کرن اگر تمس 50 ساس لگن 10 تھئی پلس 30 ساس لگن 10 تھئی پلس 50 ساس بون بون سے تھئی 5 ساس اس تے کرن نہ نری اس تے کرن جاتی 50 ہور 10 مس 50 بون کار قربانی ائی سین تمس نہ بیچارس کم ہوئی لہذا تمس گئی 5 ہے اتھے جو اعلی اتھے جو 5 پلس 50 نہ بلکہ 30 30 نہ بلکہ 50 تم 5 تے 10 سوجو یت مسجد پاکس تو جن اور ونے نہیں یہ دنیا اس ماس سے جو اور چھ نہ ماس پھلا تھی کہ وما کھے مشید ماس مسوس سے روپی سوز کا انشاءاللہ نہ پے جی باو نہیں قسم خدا چھو تو جن جن اور چھ بعد اون زو ناو چھ بہانے جن ستار اون تار دی اللہ تعالی کے نو گرہ کا تھا مشم دعوت ہے پٹنے کہ اونم چور کر آواز ہم بیچارہ نو نچنے مین کیا ہونے کچھ ہوں جن ہوتے کیا ہونے بہ بطری یہ تو ان فضل تے کرم رب سن کہ تو چھو می چھ اس نے کتن کس نہ کام تھا یہ گئی اخ کر دیم گت مگر کل کی عید کر کیا گئی لکشی شاہ آسان افتیار کرن خضر سے کم سے تم سات سان افتیار کرمو ساری سان زکات چھ سان وزمس غریب اور چھ سان عید منن آز شاہ آسان غریبن تے پریشانی تمن ووت نمونی مازی
بیاز ایس ام دو حضرت رسول اکرم نماز سان اس روزان روزدار کیا اس روزان اکیمن نون دون بیس روزان افطارات نہ قربانی تا پدل قربانی کران اس پتہ اس تم کی کرن ماس کران افطار لوک چیز اس کران خضر اس یم دو اس کران کم سے من اگر کان روزدار روز قربانی شس طاقت بیچارس سو روزن روزدار پرواشن یم نام تے بام تے میم اس کشن مگر چھس نہ طاقت مگر پتہ وہ قربانی وہ کیا کرے وہ کم سے کرے اگر کن جائے ماز ووتس تو تمہیں ماز سے کرے سہ افطار کم سے کرے ماز سے یا پانس چیر پہن کرن تیل پھٹرائے روز کرے افطار کم سے اگر کن جائے محلس مس کن جائے ماز پھوٹ تیرس کالس روز روزر ٹھیک ہے لہٰذا کرتے آج سے سہری روزر آج نماز صبح نہیں نماز نہیں یہ نماز اسی ونان سات بجے تھو کس بجے ٹھیک ہے اللہ تعالیٰ جی نے عمل کرنک تو کرو سب